أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ھەممىمىزگە مەلۇم، ئۈچ كۈندىن بېرى شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى دۇچ كېلىۋاتقان مۈشكۈلچىلىكلەر ۋە ئۇنىڭ ھەل قىلىش يوللىرى ياكى ھەل قىلىنىش يوللىرى توغرىسىدا مۇلاھىزىلەر بولۇپ ئۆتتى. مىسال قىلىپ ئېلىپ ئېيتقاندا، شەرقىي تۈركىستاننىڭ مۈشكۈلچىلىكلىرىنى تاغ، دەشت، چۆلگە ئوخشاتساق، ئۇنىڭ ھەل قىلىش ئامىللىرىنى باغ، بوستانغا ئوخشاتقىنىمىزدا، بىز ئۈچ كۈندىن بېرى ئۇ قەدەر تاغ، دەشت، چۆللەردە ۋە باغ، بوستانلىقلاردا ئات چاپتۇردۇقكى، ئەڭ ئاخىرقى بىر لەھزىسىگە كەلدۇق دېگەندەك. چىرايلىرىمىز سولغۇن، دۇلدۇللىرىمىز ھارغان. بۇ پەيتتە ماڭا يەنىلا 15 مىنۇت سېنىڭ بۇ قەدەر مۈشكۈل ۋە بۇ قەدەر ئىنسانلارنىڭ ئاغزىدىن تۆكۈلگەن شەرقىي تۈركىستان مۈشكۈلچىلىكلىرى ۋە ئېنى ھەل قىلىش ئامىللىرى توغرىسىدىكى جەۋھەر ۋە گەۋھەرلىرى ئالدىمىزدىن ئۆتكەن ئىكەن، مەن قايسى بىر جىلغىغا، قايسى بىر چېچەك، قايسى بىر بوستانغا باش ئۇرايمىكى؟ ھالبۇكى 15 مىنۇتتا. ئۇنىڭ ئۈچۈن، ئەلھەمدۇلىللا، ئاللاغا مىڭ شۈكۈرلەر بولسۇن. مەن بۇ مۈشكۈلچىلىكلەر ۋە بوستانلىرىنىڭ ئىچىدىن بىر دانە يوپۇرماق، بىر دانە چېچەك سىلەرگە يوللىسام، بۇ مەن ئۈچۈن كۇپايە، ئىنشائاللا. 15 مىنۇت جەريانىدا تۈگىتىشكە تىرىشىمەن، ئاللا خالىسا. راھمان، رەھىم، غەففار، قاھھار، جەببار ۋە سەتتار، ئەزىز، ھەكىم، جەمىل، جەلىل، مۇئىز، مۇزىل بولغان. مېنى ۋە سىلەرنى ياراتقان. ئۆزۈمنىڭ دۈشمىنى دېمەستىن، كاپىرلارغا ھەم مەرھەمەت ۋە رىزقى بەرگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدۇ سانا ئېيتىمەن. ئىنسانىيەتكە نۇر ۋە بەخت-سائادەت ئېلىپ كەلگۈچى ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا رەھمەت ۋە سالاملىرىمنى يوللايمەن. بۈگۈن ئىسلام قۇياشىنى ئېتەك بىلەن، ئۆز قوش ھەستەلىرى بىلەن، ئېتەكلىرى بىلەن يېپىشتۇرۇشۇۋاتقان، يەر شارىنىڭ ھەر بىر بۇلۇڭ-پۇچقاقلىرى زۇلۇم ۋە ئىستىبداتقا، ۋەھشىيلىككە تولغان ئاتالمىش بىر مەدەنىيەت دۇنياسى. ئىنسانلار ئىنسانلارغا قۇل بولغان، ئىنسانلار ئەشيالارغا قۇل بولغان، ئىنسانلارنىڭ ۋىجدانى خاتا پەلسەپە، خاتا قانۇن، خاتا ئىدېئولوگىيە، خاتا سىياسەت تاپانلىرى ئاستىدا ئىڭراۋاتقان، ئاۋاز قىلىۋاتقان، كوچىلار ئىنسانلار بىلەن ئەمەس، ئىنسان سۈپىتىدىكى ئىككى پۇتلۇق جانلىقلار بىلەن تولغان. مەدەنىيەت ئىسمى بىلەن ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، بىز تۇرۇۋاتقان بۇ دۇنيا زۇلمەتكە چۆمگەن بىر زاماندا ھەممىمىز ئۇنىڭ كېلىشىنى كۈتۈۋاتقان. كۈتۈۋاتقانلا ئەمەس، تۆت كۆزىمىز بىلەن كۈتۈۋاتقان ئۇلۇغ ئانا ۋەتىنىمىزنىڭ، شەرقىي تۈركىستاننىڭ ھۆررىيەت باھارىنىڭ بېشارەتچىلىرى، خەۋەرچىلىرى. سىز بۇلبۇللىرىغا بولغان سەمىمىي سالامىمنى ۋە دوستلۇق، مۇھەببەت كەپتەرلىرىمنى سىلەرگە قارىتىپ ئۇچۇرىمەنكى، ئۇ كەپتەرلىرىم سىلەرنىڭ پېشانەڭلىگە ئەمەس، سىلەرنىڭ يۈرىكىڭلىگە قونسۇن-دە، ئۇچرىشىش، قېرىنداشلىق ئۇچرىشىش دېگەن لەپزى ئۆز مەناسىنى تاپسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەزىز دوستلار، بىز شۇنداق بىر ۋاقىتلاردا يەر شارىغا، ئىنسانىيەتكە ئۈمىد ۋە سۆيگۈ، مۇھەببەت ۋە مەرھەمەت تارقاتقان ئىدۇق. ئىنسانىيەت جاراھەتلىرىگە بىر ئىنسانىيەت جاراھەتلىنىپ، ئۇنىڭغا مەلھەم سۈرمەكچى بولغان تەقدىردە، ئۇ ئىنسانىيەت سىلى بىلەن بىزگە مۇراجىئەت قىلغان ئىدى ۋە مۇراجىئەت قىلاتتى. بىز بولسا ئۈممەت شۇئۇرىمىز بىلەن بۇ ئىنسانىيەتنىڭ يولباشچىسى، شاھىدى، قوماندانى، رەھبىرى، مەدەنىيەت تارقاتقۇچىسى سۈپىتىمىز بىلەن ئۇلارنىڭ جاراھەتلىرىگە شىپالىق، دوختۇرانە قوللىرىمىزنى سوزاتتۇق. بىز بۇ ئىسلام مەدەنىيىتى بىلەن، ئىمان، قۇرئان مەدەنىيىتى بىلەن، مۇھەممەدىي مەدەنىيىتى بىلەن ئاچ قالغان، يالىڭاچ قالغان، ئىگە-چاقىسىز قالغان يېتىم يېسىرلارغىلا ئەمەس، بەلكى ئۇۋىسىز قالغان قۇشلارغا ھەم ئۇۋا ياسايتتۇق. قايسى بىر دۇنيانىڭ، قايسى بىر جۇغراپىيەلىك ئورۇننىڭ قايسى بىر يېرىدە ئىنسانلار ئىنسانلار تەرىپىدىن زۇلۇم كۆرسە، ئەلۋەتتىكى بىز، ئۇلار بىزگە مۇراجىئەت قىلاتتىكى، ئەي مۇسۇلمانلار، ئەي مۇھەممەد ئۈممىتى، ئەي ئادالەت داستانلىرى، سىلى نەدە؟ بىز كېلەتتۇق-دە، ئۇلارنى قۇتقۇزۇشقا تىرىشاتتۇق. بىز بىر ۋاقىتلاردا بىر قانچە كىشىلەر بىلەن بىللە، بىر قانچە يىگىتلەر بىلەن بىللە ئۆزىمىز بىلمەيدىغان دەشت-چۆللەرگە، داۋانلارغا، جاڭگاللارغا ئات چاپتۇرۇش ئارقىلىق بىر قولىمىزدا قۇرئان، ئاغزىمىزدا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا، ئاللاھۇ ئەكبەر دېگەن شوئارلارنى توۋلاش ئارقىلىق دۈشمەن بىلەن ئۇچراشقان ۋاقىتنىڭ ئۆزىدە دۈشمەنگە ھۇجۇم قىلىشتىن بۇرۇن بىر ئوچۇم ئەسكەرلىرىمىزگە دەيتتۇقكى، ئابدۇللا ئىبن راۋاھە مۇئتادى دېگەندەك، ئالپ ئارسلان روملۇققا قارشى ئۇرۇشتا دېگەندەك دەيتتۇقكى، ئەي ئەسكەرلەر! من كان يعبد الله فإن الله حي لا يموت. سىز ئاللاھۇ ئەكبەر دېگەن سادانى دۇنياغا ياڭرىتىش ئۈچۈن، ئادالەت تىمسالى بولۇش ئۈچۈن چىقتىڭىز. ئاللاھ قۇل بولۇش ئۈچۈن چىقتىڭىز. ئەگەر ئاللاھ قۇل بولماقچى بولسىڭىز، ئاللاھ ھاياتتۇر، ئۆلمەس. ئەگەر ئۇندىن باشقا بىر نەرسىنى ئىرادە قىلىپ چىققان بولسىڭىز، ھازىر چېكىنىڭ، ھازىر قايتىڭ. ئۆزۈم يالغۇز قالسام ھەم، مەن بۇ دەۋانى، بۇ كەلىمىنى، بۇ غايە مەقسەتنى، بۇ نىشاننى ئادا قىلىمەن دەيتتۇق. بىز بىر ۋاقىتلاردا قۇرۇقلۇقنى قويۇپ، قۇرۇقلۇقتىن بۆسۈپ ئۆتكەندىن كېيىن، ئالدىمىزغا دېڭىز ئۇچرىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەي دېڭىز، ئاللاھ گۇۋاھ بولسۇنكى، ئاللاھ بىلەن قەسەمكى، ئەگەر سېنىڭ ئۇ تەرىپىڭدە لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھ دېگەننى ئۇقتۇرىدىغان جانلىق بولسا ئىدى، مۇكەللەپ قىلىنغان ئىنسان بولسا ئىدى، ئاللاھۇ ئەكبەر دېگەن بۇ سادانى ئاڭلايدىغان ئىنسانىيەت ياشىغان بولسا ئىدى، ۋاللاھى ئاللاھ، ئاللاھ بىلەن قەسەمكى، ئەي دېڭىز، ساڭا ئاچاپ تۇراتتىم، دەيتتۇق. خۇددى ئۇسەيد ئىبنى ھۇدەير دېگىنىدەك. بىز بىر زامانلار يەر شارىنىڭ تارىخىنى ئۆزگەرتىپ، يەر شارىنىڭ جۇغراپىيەلىك ئورنىنى، جۇغراپىيەسىنى قولىمىزدا سىزىپ، سىزغان ئۇ گۇلوبۇسنى دەسسەپ تۇرۇپ دەيتتۇقكى، يەر شارى نېمە دېگەن كىچىك ھە؟ يەر شارى بىز ئۈچۈن نەقەدەر كىچىك ھە؟ دەيتتۇق. چۈنكى بىز بۈيۈكلەرنىڭ بۈيۈكى ئاللاھ بىلەن باغلانغان ئىدۇق. ئاللاھ بىلەن ئىرتىباتتا ئىدۇق. ئاللاھ بىلەن رىشتىدە ئىدۇق. بۈگۈنچۇ؟ بۈگۈن بىز ئەنە شۇ يۇقىرىدا دېگەندەك، بىز ئۇلارغا مەدەنىيەت تارقاتقان، بىز ئۇلارغا ئۈلگە بولغان، نەمۇنە بولغان ئىنسانلارنىڭ قۇلى بولدۇق، خىزمەتچىسى بولدۇق، شاكال توپى بولدۇق. ھەتتاكى ئۇلارنىڭ كۈچۈكلىرى، مۈشۈكلىرى بىزدىن قىممەت بولدى. بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتىنىڭ 2000-يىلى، 2001-يىللىرى غەرب دۇنياسى خەجلىگەن پۇلى 18 مىليارد دوللار. غەرب دۇنياسىدىكى ئۆزىنىڭ كۈچۈكلىرىگە بەرگەن تەمىنات. ئەمما ئافرىقىدا، دۇنيانىڭ ھەر يەرلىرىدە، شەرقىي تۈركىستاندا ۋە ئېزىلىۋاتقان مۇسۇلمانلار زېمىنىدا، شۇنداقلا ئىنسان ھوقۇقلىرى تەرىپىدىن ئۇلارنى قۇتقۇزۇش يولىدا خەجلەنگەن پۇل 10 مىليارد دوللار. دېمەك، ئىنساننىڭ ھەق-ھوقۇقى، مۇسۇلمانلارنىڭ ھەق-ھوقۇقى، مۇسۇلمانلارنىڭ يۈز-ئابرۇيى، مۇسۇلمانلارنىڭ ئەھمىيىتى ئۇلارنىڭ كۈچۈكىگە دېرەك بولالمىدى دېمەكتۇر. بىز بىر زامانلار قەشقەردىن ۋانغا، قەشقەردىن بېيجىڭغا، خوتەندىن بېيجىڭغا، يەكەندىن بېيجىڭغا ياكى بولمىسا ئومۇمىي ئۈممەتكە مەنسۇپ بولغان نەزەرىيە بىلەن ئېلىپ ئېيتقاندا، ئىستانبۇلدىن پارىسقا بىر مەكتۇپ يازاتتۇق-دە، ئۇ مەكتۇپلار ئىنسانىيەتنىڭ تارىخىنى، ۋەقەسىنى، ھادىسىسىنى، پائالىيىتىنى ئۆزگەرتەتتى. بىز ئۈچ كۈندىن بېرى بەھس قىلىۋاتىمىز. قانداقتۇر مۈشكۈلچىلىكتىن، كېسەلدىن، بىر باكتېرىيەدىن، ئېنىڭ ئۈستىدىن قوپالمىغۇدەك بىر مۈشكۈلچىلىكتىن بەھس قىلىۋاتىمىز. قانداقتۇر بىزگە ئۇ نەرسە شۇنى جاراڭلىق دەۋاتتىكى، ئەي سەن، ئەي مەن، ئەي بىز، ئۆزگىرىشىڭ كېرەك. ئۆزگەرتىشىڭ كېرەك. نېمىنى ئۆزگەرتىشىڭ كېرەك؟ شەرقىي تۈركىستاننىڭ، ئۈممەتنىڭ، چوڭ قىلىپ ئېيتقاندا ئىنسانىيەتنىڭ تەقدىرىنى ئۆزگەرتىشىڭ كېرەك. ۋە بۇنى ئۆزگەرتىشىڭ ئۈچۈن ئۆزگىرىشىڭ كېرەك. دېمەك، بۇ بىر مۈشكۈلچىلىك. ئالدىمىزدا تۇرۇۋاتقان بىر مۈشكۈلچىلىك. ئەنە تۈنۈگۈن، ئەنە ئۆتمۈشتە، ئەنە شۇنداق بىر ئىنسانلار بۈگۈن ئېنىڭ يىپى ئۈزۈلگەن تەسۋىدەك نە ئىمامى بار، نە مەزىنى بار، نە جامائىتى بار. تېرىلدۇق. پارچە بولدۇق. پارچىلاندۇق. مارجانغا ئوخشاش يوقالدۇق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دېگىنىدەك، نەسۇللاھە فەنەسىيەھۇم. ئۇلار ئاللاھنى ئۇنتتى. ئاللاھمۇ ئۇلارنى ئۇنتتى. ئۇلارنى ئۇنتتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يەنە بىر ئايىتىدە دېگىنىدەك، فَنَبَذُوهُ وَرَاءَ ظُهُورِهِمْ كَأَنَّهُمْ لَا يَعْلَمُونَ. يەھۇدىي ناسارالارغا دەيدىكى ئاللا، ئۇلارنىڭ لەنەتكە ئۇچرىشىشى، ئۇلارنىڭ روناق تاپماسلىقى، ئۇلار ئاللاھنىڭ كىتابىنى گوياكى بىلمىگەندەك، كَأَنَّهُمْ لَا يَعْلَمُونَ، گوياكى ئۇلار بىلمەيدىغاندەك ئارقىسىغا تاشلىدىلار. ئەسلى بىلەتتى بولمىسا، بىلمەس بولۇۋالدىلار. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئۈممەت ئۆزىنىڭ سىياسىتىنى، ئۆزىنىڭ تارىخىنى، ئۆزىنىڭ ھاكىمىيىتىنى، ئۆزىنىڭ تەقدىرىنى ئىلاھىي كالامدىن ئەمەس، ئىسلام سىياسىتىدىن ئەمەس، ئىسلام قانۇنىدىن ئەمەس، ئاللاھنىڭ كىتابىدىن ئەمەس، ئاللىقانداق پەلسەپىچىلەرنىڭ، سىياسەتچىلەرنىڭ، ھاكىمىيەتلەرنىڭ، رومانتىكلارنىڭ ۋە پالاننىڭ، پالاننىڭ، پالاننىڭ سىياسەتلىرىدىن ئېلىشقا باشلىدى. بۇ ئۈممەت كاپىرلارنىڭ تۇزاقلىرىغا چۈشتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، إن فرعون علا في الأرض وجعل أهلها شيعا. پىرئەۋن يەر شارىدا ئۈستۈنلۈك قىلدى. مەنمەنلىك قىلدى. مەزلۇملارنىڭ مۈرىسىگە دەسسەپ تۇرۇپ، ئۆزلىرىنىڭ راۋاقلىرىنى چوققىلارغا سېلىشقا باشلىدى. وجعل أهلها شيعا. ئۆزىنىڭ خەلقىنى، يېزىنىڭ خەلقىنى، ئۆزىنىڭ قول ئاستىدىكى خەلقلەرنى گۇرۇھلارغا بۆلدى. ئاپتونومىيەلەرگە. قازاق، قىرغىز، ئۆزبېك، خوتەن، قەشقەرلىك، ئۇ يەرلىك، بۇ يەرلىكلەرگە بۆلدى. بۇ پىرئەۋننىڭ سىياسىتى ئىدى. پىرئەۋن ئۆلدى، پىرئەۋنلىك ئۆلمىدى. پىرئەۋن ئۆلەر، پىرئەۋنلىك ئۆلمەس، دېمەكتە ئايەت. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئۈممەت، بۇ مۇسۇلمانلار كاپىرلارنىڭ تۇزاقلىرىغا چۈشتى. كۆپلۈكنى، بىرلىكنى، دۆلەتنى، سەۋلەتنى يوقاتتى. سۆيگۈ-مۇھەببەتنى يوقاتتى. ئۇنسۇ-ئۈلپەتنى يوقاتتى. بۇ ئۈممەتنىڭ، بۇ مىللەتنىڭ نېمىسى قالدىكى؟ مۇزاكىرە قىلىۋاتىمىز. بىر ئىنسان ئۆزىنىڭ ئايالىغا ئىگە بولالمىسا، ئۆزىنىڭ ئانىسىغا ئىگە بولالمىسا، سىڭلىسىغا ئىگە بولالمىسا، كەلگۈسى باغۋىنىغا ئىگە بولالمىسا، بۇ مىللەتنىڭ، بۇ ئۈممەتنىڭ نېمىسى قالدىكى؟ ئىنسانلىقىنى يوقاتتى. بىر ئىنسان، بىر مىللەت، بىر شەخس ئۆزىنى يوقاتقان بولسا، ئۆزىنى يوقاتقاننىڭ نېمىسى قالسۇنكى؟ چۈنكى ئاللاھنى يوقاتتى. ئاللاھقا بولغان ئىماننى يوقاتتى. داۋادا بار. داۋادا ھەممىمىزنىڭ بار. ئاللاھىڭ بار، نېمەڭ يوق؟ ئاللاھىڭ يوق، نېمەڭ بار؟ تۈركىستاندىن ئەمدى تۇغۇلۇش ئالدىدا تۇرۇۋاتقان بوۋاقلارنىڭ چىرقىرىغان ئاۋازلىرى. دادا، مېنى قۇتقۇزۇڭلار! مۇسۇلمانلار قېنى؟ مېنى قۇتقۇزۇڭلار! تۇغۇلمىغان بوۋاقلار ئىدى ئۇ. كەلگۈسى ئانىلىرىمىز بولغان، ئاچا-سىڭىللىرىمىز بولغان، ئۇلارنىڭ پەريادلىرى، ئاھۇ-زارلىرىنى نېمە دەيسىز؟ بىز دېدۇقكى، ئوغلۇم، قىزىم، يۈرەك پارەم، ئامالىم يوق. كۆرمەيۋاتسامتىڭ مېنىڭ ھالىمنى؟ سېنىڭكىدىن پەرقى يوقكى. دېيىشكە مەجبۇر بولدۇق. بولاۋاتىمىز. ئۇنىڭدىن باشقا چارە تاپالمىدۇق. توغرا، ھەممىمىز مەن بىلەن ئاۋارە. شەرقتىن، غەربتىن، جەنۇبتىن، شىمالدىن شۇنچە ئېچىنىشلىق ئاۋازلار كەلمەكتە. بىزچۇ؟ سەبرى قىل، قېرىنداش. بىر ئاز سەبرى قىل. بىز يېتىشىپ كېلىۋاتىمىز. بايراقلار قولىمىزدا. بىز ئىتتىپاق بىز، ئىناق بىز، ئاكا-ئۇكا بىز، قېرىنداش بىز. مۈرە-مۈرىگە تېنىپ، سېنىڭ يولۇڭدا خىزمەت قىلىش ئۈچۈن مېڭىۋاتىمىز دېگەن نەرسىنى ئاغزىمىزدىن چىقىرالمىدۇق، چىقىرالمايۋاتىمىز. نېمىشقا؟ نېمىگە؟ تۈنۈگۈننىڭ شىرلىرى بۈگۈننىڭ مۈشۈكى بولدۇق. ئاخشامنىڭ ئەزىزلىرى بۈگۈننىڭ خارلىرى بولدۇق، زەلىللىرى بولدۇق. ئۆتمۈشنىڭ مەدەنىيەت تارقاتقۇچىلىرى بۈگۈننىڭ مەدەنىيەتسىزى بولدۇق، قالاقلىرى بولدۇق. نېمىشقا ئۆتمۈشنىڭ بەرگەنلىرى بۈگۈن ئالىدىغانلىرى، گادايلىرى بولدۇق؟ زادى سەۋەب نېمە؟ بۇ سەۋەبنى بەھس قىلىش ئۈچۈن يىغىلغان يىغىلىش بۇ. نېمىشقا ئۆتمۈشنىڭ ساھىبلىرى ۋە شاھىتلىرى بۈگۈن ئۆزىمىزنىڭ يېرىنىڭ ئوغرىلىرى، بۇلاڭچىلىرى، تېررورىستلىرى بولدۇق؟ زادى نېمىشقا؟ سەۋەب نېمە؟ كېسەللىرىمىزنىڭ شىپاسى زادى قەيەردە؟ ئەزىز دوستلار، دەردىمىزگە دەرمان ئىزدىمەكچى بولساق، يۇقىرىدا دېدىم، تەبىبى ئەكمەل بولغان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ شىپاخانىسىغا مۇراجىئەت قىلىشىمىز لازىم. بىر مۇسۇلمان، بىر مۆمىن، مېنىڭ پەيغەمبىرىم مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن ئىنسان، ئەلۋەتتىكى، تەبىبى ئەكمەل بولغان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دورىخانىسىغا مۇراجىئەت قىلىش لازىم ۋە مۇراجىئەت قىلىدۇ. ئۇنداق بولسا بىز سورايلى. ئەي ئاللاھ، بىز يوقىلاپتىمىز. ئابرۇيىمىز يوقىلاپتۇ. زېمىنىمىز يوقىلاپتۇ. ئۆتكەندىن بېرى ئېنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن مۇزاكىرە قىلىۋاتقان بۇ مۈشكۈلچىلىكلەر، كۆتۈرۈپ قوپالمايدىغان مۈشكۈلچىلىكلەر بىزنىڭ ئۈستىمىزدە تۇرۇپتۇ. بىز زادى نېمە قىلىشىمىز كېرەك؟ سورايلى ئاللاھتىن. ئاللاھ بىزگە شۇنداق دېدىكى، إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. ئال ساڭا شىپا. ئال ساڭا ئىلاج، ئال ساڭا دورا. ئاللاھ بىر جەمئىيەت ئۆز ئىچىدىكى بار نەرسىلەرنى ئۆزگەرتمىگۈچە، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ جەمئىيەتنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتمەيدۇ. سۈرە 11-ئايەت. تەبىئىيكى، بۇ ئايەت مىڭلىغان، يۈزلىگەن تەكرارلانغان بىر ئايەتتۇر. ئەمما كىچىككىنە سەبرى قىلىپ ئاڭلاڭلاركى، ئۇ ئايەت نېمە دېمەكتە؟ ئۇنداقتا قۇرئاندا بىزنىڭ كېسەللىرىمىزنىڭ رەچەتتەسى مەۋجۇت. ھەر بىر شەخس ئۆزىنى ئۆزى ئۆزگەرتمەكتۇر. دۇنيانى ئۆزگەرتىش مۈشكۈل. شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرىنى ئۆزگەرتىش مۈشكۈل. مۈشكۈل. ئاسان بولسا دەيلى قېنى. ئۈچ كۈننىڭ ئۆزى ئۇ توغرىدىكى تاغ-داۋانلارنىڭ ئۆزىنى ئاغزىمىز بىلەن دەپ بولالماي ئاۋارە. باشلىرىمىز قايتى، يۈرەكلىرىمىز پارتلىدى. ئۇنداقتا بىر ئىش بار. ئۇنى زادى ئۆزگەرتمىسەك بولمايدۇ. ئۆزگىرىشىمىز كېرەك. ئۆزگەرتىشىمىز كېرەك. ئۇنداقتا بىر نەرسىنىڭ ئۆزگىرىشى لازىم. ئۇ بىر يەردىن باشلىنىش لازىم. ئۇ نېمە؟ ئۇ قەيەر؟ تۈركىستانمۇ؟ ئۇ كىم؟ قازاقمۇ؟ قىرغىزمۇ؟ تۈركىستانغا شاھىت بولمىغان، ساھىب بولمىغان باشقا بىر مىللەتمۇ؟ ئامېرىكىمۇ؟ بۇنداق دېگىنىم، تەبىئىيكى، ئۇلاردىن پايدىلىنىش تېگىشلىك نەرسىلەرنى دېيىل دەيمەن. مەن ئۇ توغرىدا توختالمايمەن. ئومۇمىي ئۆزگەرتىش قولدىن كەلمىسە، قولدىن كېلىدىغان بىر ئىش باشلاش لازىم. ئۇنداقتا كىم ئۇ؟ ئۇ بولسا مەن، سەن، ئۇ، بۇ، سىز. جاۋاب. بىز ئۆزىمىز، يەنىلا ئۆزىمىز. بىز ئۆزىمىزنى ئۆزىمىز ئۆزگەرتىشىمىز كېرەككى، ھەممىمىز كۈتۈۋاتقان ئۇ ھۆرىيەت باھارىنىڭ پورەكلىگەن گۈللىرىدىن بولايلى. بىز ئۆزىمىزنى ئۆزگەرتكىنىمىزدە قانداق ئىشلار بولىدۇ؟ بىز ئۆزىمىزنى ئۆزگەرتكىنىمىزدە ھەر بىرىمىز قاراڭغۇ كېچىنىڭ ئۇپۇق شەپەقلىرى بولىمىز، تاڭلىرى بولىمىز. بىز ئۆزىمىزنى ئۆزگەرتكىنىمىزدە رەببىمىزنىڭ سۆيگۈسىگە نائىل بولىدىغان ئىنسانلارنىڭ سانى كۆپىيىدۇ. بىز ئۆزىمىزنى ئۆزگەرتكىنىمىزدە قۇياش شەرقتىن ئەمەس، بىزنىڭ ئۆيىمىزدىن چىقىدۇ. بىزدىن چىقىدۇ. بىزنىڭ يۈرەكلىرىمىزدىن تۇغۇلۇشقا باشلايدۇ. بىز بىر-بىرىمىزنىڭ شىرى ئەمەس، بىر-بىرىمىزنىڭ دۈشمىنى ئەمەس، بىر-بىرىمىزنىڭ غەيۋەتچىسى ئەمەس، بىر-بىرىمىزنىڭ كولىغۇچىسى ئەمەس، بىر-بىرىمىزنىڭ تولۇقلىغۇچىسى، بىر-بىرىمىزنىڭ قۇرغۇچىسى، بىر-بىرىمىزنىڭ يۆلەنچۈكى بولىمىز. ئىسلاھات دېگەن بۇ، ئۆزگىرىش دېگەن بۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزگەرتىڭ، ئۆزىڭىزنى ئۆزگەرتىڭ دېگەن ئۆزگىرىش بۇ. بىز بىر-بىرىمىزنىڭ ۋەھشىي ئورمانلىقى ئەمەس، جەننىتىگە ئايلانغان بولىمىز. بىز ئۆزىمىزنى ئۆزگەرتكىنىمىزدە، بىر-بىرىمىزگە شىرلارچە ھومىيىپ ئەمەس، بۇ ماڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەرگەن ئايىتى، ئالامىتى، قۇرئان مەتلۇ ئايەت بولغان بولسا، بۇ مەكنۇن ئايەتتۇر دەپ قاراشقا باشلايمىز. بىز ئۆزىمىزنى ئۆزگەرتكىنىمىزدە، ئۆيلىرىمىز دارىلئەرقەم بولىدۇ. يۈزلىرىمىزدىن بىر مۇسۇلمانلىق جىلۋىلەنگەن بولىدۇ. يۈزلىرىمىزدىن تاڭلار ئاتىدۇ. پۈتۈن يۈزلۈك ئىنسانىيەت دۇنياسى، ئاھ، قوي مۇسۇلمانلار، مۇسۇلمان مۇنداق بولىدىغان بولسا ئۇزاق تۇرسۇن، مۇسۇلمانلىق دېمەستىن، ھە، مۇسۇلمانلار مۇنداق بولىدىغان بولسا، ئىنسان مۇنداق بولۇشى كېرەككەنغۇ، ئادەملەر مۇشۇنىڭغا ئوخشاش بولۇشى كېرەككەنغۇ دەيدىغان بىر خىل تاڭ بىزنىڭ يۈزىمىزدىن ئاتقان بولىدۇ. ئۆيلىرىمىزدىن جەننەتنىڭ پۇراقلىرى كەلگەن بولىدۇ. تۇغيانغا تولغان بۇ كوچىلار ئابىدقا، زاھىدقا، ئادالەتپەرۋەرگە، سىياسەتچىگە، مېھىر-شەپقەتكە تولغان بىر مېھرىبان ئانىلارغا تولغان بولىدۇ. ئۇيۇشقان قانلار، ئېپىرىلغان جانلار ھەممىسى ئۆزگىرىدۇ. بىز بىر قارايمىزكى، تىلىمىز، قولىمىز، جىسمىمىز، كۆزىمىز، قۇلاقلىرىمىز بىردىن بىر ئۆزگەرگەن بولىدۇ. بىز ئۆزىمىزنى ئۆزىمىز ئۆزگەرتكىنىمىزدە، ئۆزىمىز، ئۆيلىرىمىز دارىلئىسلام بولىدۇ. تۇرۇۋاتقان يەرلىرىمىز دارىلئىسلام بولىدۇ. خىلاپەت بولىدۇ. ئۇنداقتا بىز ئىسلامنىڭ ئوغلى بولىمىز. ئانىمىز ئىسلام، دادىمىز ئىسلام، دۆلىتىمىز ئىسلام، ھاياتىمىز ئىسلام، ماماتىمىز ئىسلام، مەنپەئەتىمىز ئىسلام، ئىمان بولىدۇ. بىز ئۇ ۋاقىتتا ئىسلامنىڭ ھەيرانى ئەمەس، ئىسلامنىڭ قۇربانى بولىمىز. ئىسلامغا زامان ۋە ماكان ئايرىماستىن، جۇغراپىيەلىك ئورۇن ئايرىماستىن، بالىلىرىمىزنىڭ ئاقساق-چولاقلىرىنى بەرمەستىن، ئۆزىمىزنى، بالىلىرىمىزنى ئىسلامنىڭ قۇربانىغا ئايلاندۇرالىغان بولىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دېگىنىدەك، قۇل ئىننە سالاتى ۋە نۇسۇكى ۋە مەھيايە ۋە مەماتى لىللاھى رەببىل ئالەمىن. ئەزىز دوستلار، مەن چۈش كۆرۈۋاتامدىمەن؟ فانتازىيەلىك خىيالدىن بەس قىلىۋاتامدىمەن؟ ياكى چۈشتىن بەس قىلىۋاتامدىمەن؟ نېمىدىن بەس قىلىۋاتىمەنكى؟ سىلەر نېمە دەيسىلەر بۇنىڭغا؟ مۇشۇ ئىشنى قىلغىلى بولمايدىغان بىر چۈشمۇ بۇ؟ يەنى مۇشۇ ئايەتكە ئەمەل قىلغان بىر بەخت-سائادەت زامانى، بەخت-سائادەت بىر جۇغراپىيەلىك ئورنى، بەخت-سائادەت بىر ئاۋانگارت ئىنسانلار ياسىلىپ چىقمىغانمۇ؟ تامام. چۈش كۆرۈشتىن، چۈشتىن بەس قىلغان بولسام، ھەرەڭ-سەرەڭ، تەتۈر چۈشلەرنى كۆرمەستىن، مۇشۇنداق بىر چۈش كۆرەيلى. توغرا، چۈش كۆرگەن بولساقمۇ چۈش كۆرەيلى. ئىنسان چۈشتىن باشلايدۇ. ئىنسان ئەۋۋەل، ھەممىمىزگە مەلۇم، ئېھتىلام بولىدۇ. خوتۇن ئېلىپ چۈشەيدۇ. ئېھتىلام بولىدۇ-دە. ئېنىڭدىن كېيىن ئەمەلىيەتتە خوتۇن ئالىدۇ-دە، توي قىلىدۇ، پەرزەنتلىك بولىدۇ ئەمەس. مادامىكى چۈش كۆرەيلى دېسەك، چۈش كۆرمەيلى، ماقۇل، چۈش ئەمەس. چۈش بولسا نە چۈش؟ چۈش ئەمەس دېسەك، ئويغىنايلى. ئۆزگەرتەيلى، ئۆزگىرەيلى. ئەزىز قېرىنداشلىرىمىز، مېنىڭ يازغان نەرسەم بەلكىم تۆتتىن بىرى تۈگىگەن بولسا كېرەك. شۇڭلاشقا، مېنىڭ ۋاقتىم توشۇپ قاپتۇ، بۇنىڭغا رىئايە قىلىشىم زۆرۈر. ھەممىڭلارغا ئاللاھقا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.